دعا برائے تنزیل نور امامت۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکروب المومنین بحق اخیک الحسین۔ یا ابا الفضل العباس علیہ الصلوٰۃ والسلام، نزلک حیثما اتجہت رکابی وضیفک حیث کنت من البلاد۔ یا صاحب العصر والزمان علیہ السلام، ادرکنی، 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین۔ رب صل علی محمد و آل محمد، عجل فرجہم وسہل مخرجہم۔ رب العالمین بحق معصومین ولی الامر بقیۃ اللہ امام العصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ الہی آمین۔ ٻہوں وݙا اجتماع ہے، حجت دی دعا تے آمین آکھݨ نال اللہ گناہ معاف کریندن۔ آمین سارے آکھو۔ مالک اللہ ولی الامر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ الہی آمین۔ عزت مآب عالی قدر مخادیم دا سہ روزہ قدیمی اہتمام بارگاہ عالی وچ قبول اور منظور فرما۔ خانوادہ دے تمام مرحومین دے مالک درجات بلند فرما۔ چل کے آوݨ والیاں نوں ہک ہک لمحے، ہک ہک ساہ ساہ دا اجر عظیم عطا فرما۔ بادشاہ حسین علیہ السلام دے ذکر اور مالک دے مداح خواناں دی میرا مالک آپ حفاظت فرما۔ الہی آمین۔ سکدی اکھ نوں کربلا دی زواری نصیب فرما۔ اچی آمین آکھو۔ وقت ظہور اتنا شعور عطا فرما جو ولی الامر دی پہچان ہو جائے۔ مزید اچی آمین آکھو۔ بعد ظہور مولا دے قدماں اچ، مالک دے لشکر اچ، امام دی فوج اچ شہادت نصیب فرما۔ الہی آمین۔ حجت دی حدیث تے عمل کرو، نال آلے نوں گواہ بݨاؤ، قبولیت دعا واسطے صلوات اچی آواز نال۔ اللہم صل علی محمد۔ عجل فرجہم وسہل مخرجہم۔ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ قبل اس توں کہ میں اپݨی گزارشات شروع کراں، میں اپݨے دو واجب القدر ہستیاں دا ممنون و متشکر، ہک جائے پدر، دوسرے سید سردار، دونوں بزرگ، دونوں مولا دی مداح خوانی دے حوالے نال ہک مکمل کتاب شخصیات۔ او پہلے موجود ہن تے انہاں اجازت ݙتی جو نوکری کر لے۔ معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا۔ بابا جی ملک صاحب قبلہ، حضرت سرکار علامہ نسیم امروہوی، عالم بھی، شاعر بھی۔ انہاں پہلے شیعہ دا عقیدہ لکھے توحید دا۔ جنہاں نوں اللہ دیاں صفات ثبوتیہ یاد ہوون، اللہ زمان اور مکان دی قید توں آزاد ہے۔ نہ اللہ مکان دی حد اچ آندا ہے، نہ اللہ تے اب جب کب دا اطلاق ہوندا ہے، نہ زمانے دی حد اچ آندا ہے، نہ وقت دی قید اچ، نہ مکان دی۔ او فرمیندن، معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا۔ دلیل پئے ݙیندن، محدود مکان رب الا ہو نہیں سکتا۔ معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا، محدود مکان رب الا ہو نہیں سکتا۔ آہدن پھر معنی بندہ ہے کوئی پردے کے اندر۔ بڑی مہربانی۔ معراج کے پردے میں خدا، پہلی رکعت نماز دی میں پڑھی کھلوتا، فضائل والی۔ معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا، محدود مکان رب الا ہو نہیں سکتا۔ فرمیندن پھر معنی بندہ ہے کوئی پردے کے اندر اور بندہ کوئی حیدر کے سوا ہو نہیں سکتا۔ السلام علیکم یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ جا، ہتھ کھول جا۔ بابے طاہر شاہ نوں وی جگایا ہے۔ ساری رات دی ڈیوٹی دے بعد بݨدا ہے جاڳ۔ حیدری علی علیہ السلام۔ جی بسم اللہ، بڑی مہربانی۔ ایک حصہ تمام ہو ڳیا جی۔ جنہاں توں میں بسم اللہ کراں، جنہاں توں اجازت لئی، انہاں تے بوجھ نہ بݨاں۔ 10 محرم منائی ٻیٹھے ہو، یقیناً ذہن اچ کربلا اے۔ اور اے ہاڑ دیاں مجلساں صدیاں پہلے اس واسطے رکھیاں ڳئیاں جو دنیا نوں احساس ہووے جو کیݙی گرمی اچ واندے دی مݨ تے حسین دے ٻال تسے ہن۔ مخدوم زادہ امراء القیس دی زندگی ہووے، خانوادہ سلامت رہوے، حکم دی تعمیل ہو ڳئی۔ بالکل آخر توں شروع کر کے ایک سطر پڑھݨ لڳاں۔ کربلا، 10 محرم، بیٹا موبائل کول رکھو، کول رکھو بیٹا۔ دریا دی مݨ تے مظلوم دے لشکر چوں جیڑھے گھوڑیاں تے ڳئے، چاچا، کوئی گھوڑے توں سڄے لتھے، کوئی کھٻے لتھے۔ ملک صاحب قبلہ بابا جی سرکار، کربلا گھوڑے توں لہوݨ، جلدی ٻہݨا جی، ملنگ نیاز حسین جلدی ٻہݨا۔ اتھاں جا ݙیو ملنگ نوں ٻہہ جاوے، اتنا وقت نہیں۔ میں ول پیا آہداں، جیڑھے گھوڑیاں تے چڑھ کے ڳئے نا جی، تساں اس پاسے آلے میݙو ݙیکھو۔ کجھ شہید ہن جیڑھے حسین دے ہتھاں تے وی ڳئے۔ کوئی او ہے جیڑھا حسین دی جھولی شہید ہویا۔ کوئی او ہے جیڑھا حسین دے سجدے دے دوران ضرباں روکیندیاں شہید ہویا۔ میں ڳالھ انہاں دی کیتی ہے جیڑھے گھوڑیاں تے ڳئے، کوئی سڄے لتھا، کوئی کھٻے لتھا۔ آغاز مجلس ہے، صبح the time ہے، کون نال آلے نوں ہائے تے گواہ بݨا سڳدا ہے؟ کربلا گھوڑے تے لہݨ آلیاں توں واحد علی دیاں دھیاں دا ماݨ جیڑھا گھوڑے دے ہر پاسے لہہ ڳیا۔ واہ بھائی واہ۔ نسلاں دی خیر ہووے یار۔ اڄ 10 محرم ہے، ولی دی نگری ہے، زہد الانبیاء دی نیت ٻیٹھے ہو۔ حضرت عباس دے علم وچ ہتھ ہے۔ اے جتنی تساں ہائے کیتی ہے نا خلوص نال، ایندے نال اساݙی زندگی کے ساݙیاں نسلاں وی گزر ڳئیاں۔ مجلس تمام ہو، جیڑھا امام حسین علیہ السلام دے ذکر نال ریاکاری تے دھوکہ بازی کرے، اڳلا جہان کہیں ݙٹھے؟ او اتھائیں مثال بݨ ونڄے، اونوں ایسی سزا ملے جو بندے آکھن، اے ہئی جیڑھا حسین نال دھوکہ کریندا ہئی۔ مجلس پوری ہو ڳئی، پوری جنگ اچ غازی کہیں نوں کجھ نہیں آکھیا۔ ہتھ روک کے عباس ہکو ڳل کریندے رہن، میں کہیں نوں نہیں مریندا، جتنا دل نے مینوں مارو، پر میرے بعد علی دیاں دھیاں نوں کوئی نہ مارے۔ شاباش، شاباش، شاباش۔ آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ تہاݙی ہے نہ، ہتھ نہ جوڑے کرو، ہتھ ہن ماتم واسطے، اللہ دی تسبیح واسطے۔ ساݙی نوکری ہے۔ ہکا ڳالھ کیتی نے، احد، بدر، حنین، صفین، جیڑھے بدلے لوݨے نے میں حاضر ہاں۔ میرے لہݨ دے بعد میریاں سردار زادیاں نوں کوئی نہ مارے۔ میں بسم اللہ کراں، چونکہ ایک طویل قطار ہے، پورے دن دی عزاداری ہے۔ بالکل حصے نال، جتنا وقت بعد صاحب میں اجازت لے کے اٹھیا، اسے وقت وچ میں سلام کرݨ لڳا۔ ہرمل بے غیرت آہدے، میں ݙٹھے ہتھ کٹے ہوئے، ہر کوئی مارݨ آلا تے غازی لہندا ناہی۔ جیندا 8 فٹ توں اچا قد ہئی نا، اوندی 4 فٹ توں تھوڑی قبر ہے۔ کہ جیندا جتنا دل آکھے نا، غازی کوں مارے ہے۔ ناظم منبر توں لے کے آخری شیعہ سنی عزادار تک اتھے ادھ مجمع، ہاڑ اچ ادھ توں چوکھا مجمع انہاں دا ہوندا ہے جیڑھے سیداں دے در توں عقیدت دا درس لوݨ آندے ہن، مگر ہوندے ساݙے سنی بھرا ہن۔ انہاں نوں ہکو ڳل پیا سمجھائنا تے اتھائیں پیا مکائنا، 8 فٹ توں اچا قد، 4 فٹ توں چھوٹی قبر، کوئی مریندا پیا ہووے نا، اوکوں رکیندا ہے ہتھاں نال۔ مسلماناں، علی دے بدلے لوݨ واسطے پہلے غازی دے ہتھ کپے نے۔ تے وت اتنا ماریا نے جو 9 مربع میل اچ گھوڑا بھڄدا رہیا تے غازی کھنڈدا رہیا۔ میں بسم اللہ کراں، آہدے گرز لڳ ڳئے، تیر لڳ ڳئے، زخمی ہو ڳیا تے عباس لہندا ناہی۔ امیر مختار دے دربار اچ آہدے، جݙاں میں ݙٹھا نا غازی نہیں لہندا، میں ہک بھارا تیر چایا ہے۔ لفظ ݙیواں جی، مجلس میری پوری ہو ڳئی۔ تھوڑی جئی ہور مدد کرو تے ویݨ میں ہکا کرنا ہے۔ اے آہدے تیر میں بھارا چایا ہے، پر اس تیر نالوں ہولا ہئی جیڑھا میں اصغر نوں ماریا۔ پتراں دی خیر ہووے جی۔ میں بسم اللہ کراں، آہدے بھارا تیر چا کے میں فوج چوں گزردا ہویا غازی دے قریب آیا، جینوں پتہ ہے ہاڑ ہے، گرمی ہے، تے پاݨی اس موسم وچ کتنا ضروری ہے۔ آہدے میں آکھیا قریب ونڄ کے ݙیکھاں کیڑھی طاقت لہوݨ نہیں ݙیندی۔ آہدے جݙاں میں نیڑے ڳیا نا، زخمی ݙاڈھا ہا، ہتھ کپے ہوئے ہن، سینے تلے مشک لکائی ودا ہا۔ تے گھوڑے کوں آہدا ہا، میکوں جتنا مارن توں بھڄدا رہ، حسین دی دھی تسی ہے۔ اے مشک واہ واہ، واہ واہ، آفرین، مرحبا، توں دوڑدا رہویں۔ میں حسین دی دھی نال وعدہ کر آیاں، میں اصغر کیتے گھن آساں۔ آہدے میکوں خیال آئے، ایہو مشک غازی کوں لہوݨ نہیں ݙیندی۔ کریندے ہو، ہے رات پوری تے جاڳے ہو، میکوں احساس ہے۔ تریجھے ݙیہاڑے دی مجلس ہے، مسلسل پئے روندے ہو، ہک تے مکݨی ہوندی تاں اس تے مک ڳئی ہوندی، جیڑھی قاتلاں دے شہر اچ ٻدھے ہتھاں نال بھرا دی ذاکری کریندی رہی۔ کسے ہک ذاکر دے نہ مجلساں کدی مکیاں بابا جی تے نہ مکسن۔ سطر حوالے کریندا پیاں، جے نصیب اچ ہے تاں۔ آہدے میں پنج قدم توں ونڄ کے ترائے پھلا تیر پورے زور نال ماریا۔ تیر مشک چوں پار ہو کے عباس دے سینے چ لڳا۔ اتنا سینے دے زخم دا درد نہیں ہویا جتنا پاݨی لڑھݨ دی تکلیف ہوئی۔ جݙاں پاݨی مٹی اچ رلے، اس لے گھوڑے نوں آہدا ہے، ہݨ میکوں جھکی جا تے لہا چا۔ شاباش، شاباش، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ میں لہوݨا ہے اوکھا تے انج لہندا میکوں اکبر دا مکا ہویا پیو نہ ݙیکھے۔ بس ول لہندی جا تے بابا جی، ملک صاحب قبلہ، ہر شہید آکھیا ہے، ادرکنی یا ابن رسول اللہ۔ ہکو عباس ہے جیندے ہتھ ہن کوئی نہ۔ زخمی سر خیمے دو پھیر کے آکھیس، نوکر دا چھیکڑی سلام۔ غازی آکھے، میں لہندا پیاں تے حسین ٹر پئے، پیدل نہ۔ میں انہاں اکھاں نال روایت پڑھی ہے، بابا جی لکھنؤ دے سید مجتہد ہن۔ انہاں لکھیا، جݙاں عباس لتھے نا تے حسین مرتجز تے سوار ہن تے گھوڑے نوں حکم ݙتا نے، ترکھا بھڄ، میݙی آس مک ڳئی۔ مرتجز دوڑنا شروع کیتا ہے، پتہ نہیں کہیں اڄے ہائے دی خیرات نہ پنی ہووے۔ انجے کجھ فاصلہ حسین دی سواری طے کیتا ہے تے مرتجز دے سنب کربلا دی مٹی اچ پیوست ہو ڳئے۔ مرتجز رک ڳئے، گردن تے ہتھ رکھ کے آہدن، غریب ہو ڳیاں، بھڄدا کیوں نہیں؟ آہدے، مولا دوڑدا بعد اچ آں، پہلے ذرا میرے پیراں آلے پاسے ویکھو۔ جے حسین ݙٹھے تاں مرتجز دے پیراں دے سامݨے عباس دا کٹیا ہویا ہتھ ہا۔ شاباش، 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 آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ میکوں یاد ہے، میں پچھلی دامی ہاڑ تے اتھائیں ڳل چھوڑ کے ٹر ڳیا ہم۔ اڄ اوہا مکمل کرواں۔ ہݨ گھوڑے توں لتھن بابا جی، پہلے ہک ہتھ چمیا نے، وت کجھ فاصلے توں ݙوجھا چا کے حسین ݙوجھا پئے چمدے ہن یا اچانک ہتھ مٹی تے رکھ کے اکبر دے بابے تلوار کڈھی ہے۔ ہائے کر سڳو تاں ایندے توں وݙا مصائب میکوں یاد ہی کوئی نہیں۔ تلوار کڈھݨا مجبوری بݨ ڳئی۔ حسین جو ݙٹھے جھکی جا تے بھرا لتھا ہویا ہئی تے ستارہ شامی تلواراں نال عالیہ دا بخت تقسیم کھڑے کریندے ہن۔ مرحبا، مرحبا، آؤ بسم اللہ کراں، آؤ بسم اللہ کراں۔ آؤ میں کروڑ بسم اللہ کراں۔ انج حق آئی بلوٹ، انج حق آئی دامی ہاڑ، 10 محرم دی ابتدا دا جیویں ہݨ تیاری کیتی وے۔ الحمدللہ۔ سارے، سارے، مخدوم صاحب کی میں پیچھے ہٹاؤ یار، میں زیارت ہی کراں۔ جنہاں کولوں پڑھنا سکھیا نا، انہاں نوں ممبر ݙیوݨ توں پہلے ہک ڳالھ پئی کراں۔ حسین آکھیا، اللہ اکبر، شامی بھڄ ڳئے۔ ضروری نہیں ہر بندہ ہائے کرے، نہ ہائے وس اچ ہے، نہ ہنج وس اچ ہے۔ ہائے وی او کریندا ہے جیندی ہائے پردے چ آئی ہوئی نوں منظور ہووے۔ مخدوم صاحب قبلہ، چار بندے سمجھن تاں مجلس پوری ہے، ٻہوں اوکھا۔ بھرا دا سر سنبھال سنبھال کے حسین ہاں نال لایا۔ مہربانی۔ سر ہاں نال، دو نوحے حضرت عباس دے ویندیاں تئیں حسین پڑھن، ہک راہ اچ۔ اے بابا جی، اے مرثیہ نوحہ امام حسین دی سنت ہے، جیڑھی تساں وݙیاں سانوں سکھایا نا مجلس اچ نوحہ پڑھنا، امام حسین دی سنت ہے۔ جݙاں ٹرن غازی ال تاں سارے راہ آہدے ڳئن، الآن انکسرت ظہری، ہݨ میݙی کمر ترٹ ڳئی۔ بسم اللہ کراں۔ تے جݙاں غازی دا سر لائے نے نا ہاں نال، وت سر چم کے ہک نوحہ پڑھیا نے، جے نصیب اچ ہے تے اتھائیں پوری تھی ویسی۔ وت پیا آہدا ہنج تیرا اپݨا نصیب ہے، ذاکر دی ضمانت نہیں، اوندی ضمانت ہے جیکوں 72 جنازے تے ہک ویݨ دی اجازت ملی۔ او جی سرکار، انج بھرا دا سر چم چم کے ٻیٹھے آہدن، غازی، جنہاں کوں تیݙے ݙر توں نندر ناہی آندی، اڄ دے بعد انہاں آرام نال سمݨا ہے۔ تے جیڑھیاں تیݙے آسرے تے سمݨ دیاں عادیاں ہن، انہاں کوں شام تائیں کوئی نہ سمݨ۔ واہ واہ، آفرین، مرحبا، اجرکم علی اللہ، اجرکم من السیدہ۔ میں بسم اللہ کراں۔ غازی، ویکھ غریب ملݨ آئے۔ عباس آہدن، ہک اکھ سر آلی رت ہے، ٻئی اچ تیر ہن۔ او جی، پرسوں فیصل آباد شوکت صاحب، میں حضرت انیس دا بݨا کے مصرع پڑھدم، انہاں میں آکھیا انیس دا نہیں، سلامت علی دبیر دا مصرع ہے۔ اساں پڑھدے ہیں نا، ہک تیر آئی تے حسین کڈھیا ہے اکھ چوں۔ تے بابا جی، مومن برداشت نہیں کریندے۔ مرزا دبیر لکھیا ہے، ایک آنکھ سے شبیر نے 10 تیر نکالے۔ شالا تہاݙا بھلا ہووے۔ واہ بھائی واہ، تیر کڈھ کے امام عبدالوہاب بھرا دی اکھیں تے لا کے آہدن، ہݨ ݙیکھ۔ اکھ کھلی، امام دا چہرہ ݙیکھ کے آہدن، اکبر لتھا ہئی تاں ݙاڑھی چٹی تھئی ہئی۔ من ڳیاں، ہݨ غریب پئے سݙیندے ہو، تہاݙی کمر جھک ڳئی۔ حسین آہدن، صاحب روضۃ الشہداء لکھے، حسین آہدن، 28 سال بعد اڄ میݙا منہ ݙٹھئی، ہک واری بھرا تاں سݙ چا۔ عباس آہدن، مولا، اڄ ہوندے ہتھ میں لاواں ہا پیراں تے، اے حکم ݙیوݨا ہے، مدینے ݙسو ہا، جݙاں ٹردے پئے ہاسے ماء رسول دی قبر تے گھن ڳئی ہئی، تے قبر تے ہتھ رکھوا کے آہدی ہئی، نوکر سݙاویں، بھرا نہ سݙیں۔ میں تاں بھرا سݙاں چا، متاں ماء ناراض ہووے۔ حسین فرمایا، گھبرا نہیں، ماء کولوں اجازت میں گھن ݙینداں۔ ایہو ڳالھ کر کے امام اشارہ کیتا، کائنات دے پردے ہٹے، بھرا دا زخمی سر تھوڑا جیہا بلند کیتا، غازی ݙٹھے، نبی دی دھی دی قبر اے، اتے عباس دی ماء ٻیٹھی آہدی اے، محمد دی دھی، اڄ قبر اچ کیوں بے آرام ہو؟ کر آ تیاری، میں مصائب دے نتیجے تے آ ڳیا، اتھائیں منبر میں چھوڑ ݙیوݨے۔ اڄ کیوں بے آرام ہو؟ قبر آلی آہدی اے، پچھے ݙسیساں، پہلے سدھا ابھے آلے پاسے نگاہ کر۔ غازی دی ماء آہدی اے، سائݨ، حجاب کائنات دے ہٹ ڳئن، ہک ٻہوں وݙا لشکر اے، ادھ اچ ہک ٻڈھڑا زخمی اے، جیڑھا جوان لاش سینے نال لائی ٻیٹھا اے۔ قبر آلی آہدی اے، غور نال ݙیکھ، جیڑھا ستا پیا اے، او عباس اے۔ شاباش، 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 آفرین، مرحبا۔ جیڑھا چائی ٻیٹھا اے، او حسین اے، آخری ویلھا اے۔ حسین آہدا اے، بھرا سݙ، غازی آہدا اے، ماء منع کیتا ہئی، جوانی ماݨے کریسیں اچی ہائے۔ میں خالی ولی ہوئی منت کرینی آں، ݙے چا اجازت۔ سئیݨ دا حکم مکیا ناہی، وفا دی ملکہ ہتھ ودھایا، لال ماء راضی آئی۔ ماء دی آواز عباس دے کناں تے پہنچی تے تڑپ تڑپ کے غازی ترائے دفعہ آکھے، میرے بابا مرحوم لفظ پڑھدے ہن تے میں امام بارگاہواں نوں کربلا بݨدا ݙٹھا ہے، آہدے ہن ترائے واری غازی آکھیا ہے، ہائے میݙا مسافر بھرا، ہائے میرا اللہ راسی بھرا، ہائے میرا پردیسی۔ اڄاں تریجھی وار بھرا ناہی سݙیا یا بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا۔ واہ واہ، واہ واہ، شاباش، آفرین، مرحبا۔ جتنی اجازت لے کے کھڑا ہویا، اوہدے چوں 3 منٹ باقی ہن، پڑھاں 3 منٹ وی آ۔ جٹ تاں رنے۔ پوری دنیا تے کتھائیں غازی دا جنازہ برآمد نہ تھیسی، ہمیشہ علم تے مشق۔ بادشاہ، تساں کئی عشرۂ محرم کربلا کیتن، صرف کربلا غازی دا جنازہ برآمد ہوندا ہے تے 6 محرم دی دیگر۔ سادات بنی فاطمہ دا محلہ ہے جتھے حضرت علی اکبر دا مقام ہے لہݨ آلا۔ اتھوں غازی دا جنازہ چیندن۔ آغا علی حسین قبلہ آہدن، جݙاں میں نجف پڑھدا ہئی نا، میں ݙٹھا 6 محرم، تابوت تے اتے لکھیا ہویا ابوالفضل العباس۔ میں پچھے غازی دا جنازہ چاوݨا ہے تاں 10 محرم چاؤ ہا۔ انہاں مینوں عربی چ آکھیا، 10 محرم تاں چاوݨ جوڳا ناہی رہیا۔ اسی 6 نوں تاں چینے ہاں جو شمر ہسدے ہوئے دے سامݨے علی دیاں دھیاں دا ماݨ، علی دی دھی دا خیمہ پٹیندا مک ڳیا ہا۔ واہ بھائی واہ، چھیویں دی دیگر توں ول دہویں۔ جیو پئے یار، جیو پئے یار۔ اماں شبیر دی راضی ہونے، حسین ویر دے نال جھٹ تاں رنن۔ غازی منع کیتا ہئی میݙی لاش نہ چویائے۔ جاڳیں جوانی ماݨے، بالکل قریب آ ڳیاں۔ غازی آکھیا ہئی میݙی لاش نہ چویائے، مگر امامت دا عدل اپݨے آپ کوں آہدن، تاریخ لکھسی جو اکبر جیہا پتر چا گھدا تے بھرا چاوݨ دی کوشش نہ کیتی۔ جیڑھا میکوں ویہدا ہے اوندی ہائے ڄاݨے تے شام اچوں پردے چائی ہوئی سیݨ ڄاݨے۔ جتنا بھرا بچ ڳیا ہئی نا، جتنا سامݨے بچ ڳیا ہئی، او انج ریت تے ہئی، تشہد دی حالت اچ ٻہہ کے ناد علی پڑھ کے حسین بھرا دی کمر تلے ہتھ رکھین۔ گھر تائیں وی روویں تاں رووݨ گھٹ اے، یا علی کر کے عباس کوں چاوݨ لڳن تے جتنا ہتھاں تے ہا اتنا چوی آیا۔ باقی واہ واہ، واہ واہ، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ باقی کجھ ہک پاسے کھنڈ پیا، کجھ ٻئے پاسے کھنڈ پیا۔ آہدن عباس دے ٹکڑے قاسم واری بچ ڳئیاں، میں غازی دے ٹکڑے گھن ڳیا، میݙیاں بھیݨیں مر ویسن۔ بھلا انہیں بھائی۔ بی بی ہمت ݙیوݨا، میں ہک ویݨ کر لئی۔ وت کجھ دیر رنن، علم تے مشک تاں برآمد ہوندے، زخمی علم۔ مخدوم صاحب، پھٹی ہوئی مشک۔ حسین پتہ نہیں کتنی دفعہ جھݨن، کتنی دفعہ اٹھن۔ قناتاں دے اندر انتظار ہئی، جیویں اکبر آیا ہئی، اونویں عباس آسی۔ کئی آہدی ہئی ہتھ چم کے روساں، کوئی آہدی ہئی سر چم کے روساں، چاچا جی، کوئی آہدی ہئی پیر چم کے روساں۔ تے ہر کہیں توں ڈھیر انتظار ہئی اوکوں جئیں ہتھ ٻنھ کے ٹورا ہا۔ 4 سالاں دی معصومہ پئی آہدی ہئی، میں پیراں چ ٻہساں، میں معافی منگساں۔ قنات دا پردہ ہٹیا تے بی بی ݙٹھے، علم تے مشک آ ڳئی تے چاچا کوئی نہیں آیا۔ بابے دے پیراں ڄاݨ کے آہدی ہے، تساں تاں ول آئے ہو، میݙا چاچا کیوں نہیں آیا؟ حسین دھی دے سامݨے مٹی تے ٻہہ کے آہدن، میں چاوݨ لڳیاں، میں چا نہیں سڳیا۔ جݙاں آکھیا نے چا نہیں سڳیا، بی بی آہدی ہے، تساں نہیں چا سڳے، میکوں میدان گھن ونڄو، چاچے کوں میں خیمے گھن آساں۔ حسین آہدن، میں جو نہیں چا سڳیا، توں کیویں چیسیں؟ آہدی ہے، بابا میں چاوݨا کوئی نہیں، میکوں ݙکھا چھوڑے کتھاں ستا پیا ہے۔ میں سݙ مار کے ٹرݨے، او میݙے پچھے لڳسی، اوکوں میݙے نال پیار۔ مرحبا، مرحبا، آفرین بھائی، آفرین بھائی۔ اجرکم علی اللہ۔ حسین آ شالا جیو پئے، ہتھ غازی دے ہتھاں دا صدقہ بلند رہون۔ حسین آہدے نوں خیمے نہیں آوݨا، تیں مقتل کوئی نہیں ونڄݨا۔ بی بی پیر چم کے آہدی ہے، جݙاں ٹرݨ لڳے ہو، میݙے چاچے کوئی ڳل تاں کیتی ہوسی۔ حسین آہدن، میں چاوݨ لڳا، او تڑپݨ لڳ ڳیا ہئی۔ رو رو کے میکوں آہدا ہا، میݙی لاش نہ چا، او ول خیمے ونڄ، ہن کلیاں زہرا ڄائیاں، ہن ݙریاں ہوئیاں۔ اے حق ہے ہائے کرݨ دا، ٻہہ کے، ٻہہ کے، ٻہہ کے رنا کرو، جتنا دل کرے رنے ضرور کرو، مگر ٻہہ کے، تہانوں اڄ دے دن دا واسطہ ہے۔ اٹھی کے ادا رنے کرو، جݙاں کوئی جنازہ برآمد ہوئے۔ جݙاں حسین ݙسے ہتھ ٻدھی کھڑا، حسین ݙسے غازی کوئی نہیں ولݨا۔ بلوٹ آلیو، اس ویلے 17 ٻچیاں دے ہتھوں جام جھڑ ڳئے نا، پیاس توں ٻچے شہید ہو ڳئے نا۔ حسین سݙ ماریا، عالیہ میرے نال ٻالاں دے جنازے چوا۔ کریسو ہائے، بند ٻچیاں کوں یاد ہوسی، پر جی میں پڑھدا پیاں جی دی ہݨ تک ہائے نہیں نکلی، جیڑھی سݙ تے لبیک آہدی ہئی، اوں جواب کوئی نہیں ݙتا۔ حسین قنات عبور کیتی ہے تاں بھیݨ دی کیڑھی حالت ہے؟ چادر لہا کے ڳل اچ پائی ودی ہے۔ ہر بی بی اڳوں ہتھ ٻنھ کے ودی آہدی ہے، میں کوئی نہیں ضامن، تہاݙے پردیاں دی ہݨ ہر کوئی خود نگران ہے، میرا لہہ ڳیا برقع۔ اللهم عجل لوليك الفرج. ألا لعنة الله.